اور که چوم کده لم لم مباره. باران غم بله چیسل؟ بله شلغم مباره. بله شلغم مباره. بر یک دو دونه شعر دیگه هم بگی. خب، یک دو بیتی از خود مه. برم، اور یک دو بیتی رو بگو. البته یک شوخی هم طنزا میزن. خب برم، هر رقم باشه. نم نم مباره بوی تو میه. خب. عطر خوشبوی غنچه موی تو میه. خب. دلم از کوټه و غم در گرفته، خبر شدم که صبا شوی تو میه. ننگه چی رقم بود امسال؟ خشکاوی بود، تراوی بود؟ خشکاوی بود. خشکاوی بود؟ آسمان نبود؟ ها؟ او تا از آسمان نبود؟ خب نه، اینجا شاید سراب باشه، شاید بیشتر داشته باشه. وقتی از بال نباره، سر شم هم بیخ شم. پس همیالی زنگ زده میگه چند برف شده؟ خو چطوره؟ بلده برفی، ویدیوی برفی گرفته نگرفته؟ حالا دیروز یک برنامه گرفتیم، باز امروز بیخی برف زیاد بود، بیلم برفای خیلی رو دید. 3 ساعت هم سه چهار نفره که زدیم، هم یک پار برف زد، برفای خانه رو بیله. سلام و احترامات، امیدوارم جور و صحتمند و سرحال باشین. امروز مو در رسته عمومی در پیش دکان‌های ناویم، یک فضای برفی، گفتم بلده شیم یک ویدیو بگیرم. امیدوارم که این ویدیو را بیننده باشین و دوستای عزیز، البته به حمایت از نه دیگه، امو چینلی که ما نو جور کدوم، امو را والا هر قدر که سیل مونید، هر قدر که بیننده اید، اگه 50 نفر بیننده اید، 50 نفر سابسکرایب کنید، اگه 100 نفر بیننده اید، 100 نفر سابسکرایب. اما تو صاحب؟ بله صاحب. راست میگم؟ نه، اگر تو اگر دل کنی، یک 100، 200 سابسکرایب کنه. آره، واقعا دوستای عزیز، ما فعلا در یک جای هستیم که به حد مباره. ما از دوستا و کسایی که دمی بازار هست، اگر گوش کدم، هر کسی گیر کدم، از یک گزارش، مصاحبه، این چیزا می‌گیرم و ویدیو رو تا آخر بیننده باشید. حالا مقصد خیر، شاید سابسکرایب کده و قصد وقت شم نگره، اما یک سابسکرایب از شما کس کلانترین حمایت بلده از مویه. زنده باشین، نظریات خو بلده از مو شریک کید و دعا کید که اینمی سال یک سال پربرکت و پربرق، پر آو باشه. سلامت باشین، جور باشین. این لالای زی در باش، مصاحبه بگیر، چی رقم نظر تو؟ لالای سلام. سلام علیکم. چی راست، خوبی؟ جان ما جوره؟ بخیر، صحتمندی، بخیر، خوش بخیر. لالای خوبی؟ ما جور بخیر. تو چطور تو تو رفتی؟ ها؟ تو چطور رفتی؟ باشه، ایسا شنیم. امی چطوره، کاکا، از کجا هستی؟ اصل جای ما جای دیگه، ولی خب دمی ساحه جاوره زندگی نی. خب، دمی جایی که زندگی مونی چند برف زده؟ همین جایی که ما زندگی نی یک پارو برف زده. یک پارو برف. همین که پارو رو پر می‌کردی، خوب دقیق پر می‌شد. خب، این تقریبا یک 20 سال است؟ حساب سال؟ آره، آره، آره. خب، خدا رو شکر. همین امسال به نظر از تو چه رقم ساله؟ امسال انشالله که بهترین ساله. خب؟ آره. یعنی همون که میگه سالی که نیکوست از بهارش پیدا، نه؟ آره. امسال هم امو رقم شده. امید به خدا دیگه. حالا بهار چه چندان دیگه خوب نبود که، ولی خوب امسال امید خدا بهار آینده شاید خوب شه. انشالله که یک سالی خوب باشه بلده دهاقین از ما دیگه. بله. چون مو بیشتر ساحه زندگی نیم که هم کشت زراعت چیزا که هست، تقریبا نصفی هم خرج خانه رو که هست همزونجا میایه. هم درست یا نه؟ حتما، حتما. دیگه حال شاید خورده ده ساحه پیدا نمیشه برای آره، چی برسه که آب خورده و دیگه اینا را آب خورده. زراعت، کشاورزی خلاص. همین سال مردم بلده آب خوردن چه قسم مشکل داشت؟ خیلی زیاد مشکل داره خدایی. زنده باش. راستی، بلده بیننده از ما چی گفتنی داره؟ هم کسایی که تور سیل منه. والا چی بگم دیگه؟ هر چیزی گفتنی داره، بلدش بگی. موفق باشه دیگه، از طرف من، از راه دور، از جهاز خدا. با قلب نزدیک. آره. خدا دیگه. تشکر. زنده باشی، خدا. باشه. همیشه ما سه ساعت را در گپ باید دیگه بگم. این زور نیه کمی، این کاملا ترس بیخی. سلام، احترامات دوست عزیز. جوری، بخیر، سلامت، صحتمندی؟ شکر، زنده باشی. پرسدور ابنی چه کار بینم اینجا تو؟ خب، این سه. چطوره؟ جون من چطوره؟ خدا خوشه، کشفش لپوجه. خدا رو شکر، زنده باشی، سلامت باشی. امروز هم در حال بارندگی، اگر رقم مباره فقط به قد پارو پرتران خدا. در نظر تو چه رقمه؟ دمی چند سال که برف مرف نزد، نه؟ اینا اصل جای از تو دوله، نه؟ مینگه شریفه. مینگه چه رقم بود امسال؟ خشکاوی بود، تراوی بود؟ خشکاوی بود. خشکاوی بود؟ آسمان نبود؟ ها؟ او تا از آسمان نبود؟ خب نه، اینجا شاید سراب باشه، شاید بیشتر داشته باشه. وقتی از بال نباره، سر شم هم بیخ شم. پس همیالی زنگ زده میگه چند برف شده؟ نه بخدا. تا ممدک همیال نفر گفت یک زانو برف. یک زانو برف که حداقل یک زانو از میشه نیم متر بیشتر میشه. 50 سانتی. خب، پس د مینگه شاید 1 متر پرک داشته. پناه به خدا. نه، 1 متر هم کنه، یک 60، 70. طرفای علمیتون که ما زنگ زدم، نگو 30 سانتی تا 35 سانتی رو بوده. خب، پس آره. یک زانو از این شاید صحت نداشته. خب، دعا کنید که برف بیشتر بباره تا فضای سرسبز و همیته البته کلی افغانستان، کلی دنیا یک رقم سرسبز باشه. اوش خو مسلمه. جاغوری دنیا از اونا، چطور؟ استاد گل گرانقدر، جوری، بخیر، سلامتی؟ یک رقم خوب شما همی صحنه یاره، چی پرسانی؟ خب بیا، بیا، ما اینجا در کار دارم، بودی بیا. تو خوبی لالی؟ ماما جان، تشکر. خواهش می‌کنم. زنده باشی. راستی از قدیم گفتن در افغانستان زر نباره، برف بباره. زر نباره، زر خو هیچ نموباره. بگی زر نباشه، برف نباره. هم می‌دونی احمدی؟ ماما جان، در آخر چی پیام گفتنی داره بلده کسایی که تو ره همیالی بیننده می‌بینه؟ والا آرزوی خوشبختی و موفقیت مونم بخش تک تک بیننده‌های عزیز. زنده و چی در خارج باشه، چی داخل. زنده باشی. چی برادر جان عزیز. زنده باشی ماما جان. تشکر. زنده باشی. باش که دلبرا اینجی. او آقای احمدی کامرا رو بر کده، در نظر من قراره که کنم فیلم بگیره از من. علی فیلم خو نه، برف بارندگی زیاده، بیخی. چه کامرایی ده، ماشاءالله. قابل نداره. خب سعی بگذره بینه. زنده باشی، جور باشی، تشکر. بازم. زنده باشی. سعی که سراچر چه قشنگ راه مایه از دور. خو چطوره؟ بلده برفی، ویدیوی برفی گرفته نگرفته؟ والا دیروز یک برنامه گرفتیم، باز امروز بیخی برف زیاد بود، بیله هم برفای خو جارو کردیم. 2-3 ساعت هم سه چهار نفره که زدیم، یک خوب پار برف زد، برفای خانه رو بیله تاکدیم، باز زود دیگه بازم دیم بازار، این بیگاه روز میشه. صحیح. خب لالا جان، تو چطوری؟ سلام آقای بیانی عزیز. جور، صحتمند، بخیری؟ زنده باشی. کمپل آورده یا چادر؟ پتو. خب پتو، ما کمپل پتو نموگید. خب امزو والا چیز دمی دیگه، خوبی؟ جانمند، جور، بخیری، سلامتی، بخیری؟ زنده باش، جور باشی. امی چطور؟ سعی کو امیال برف خیلی زیاد میباره، نه؟ والا خیلی یک روزی قشنگ و یک روزی زیبا و دلانگیز. عالیه. خب منطقه سوست کجای دقیقا؟ اصلی جایم؟ فعلا که میشی امیال. فعلا که میشیم د سیاوچه. سیاوچه. د سیاوچه صبح که آمده چی قدر برف زد تا حال؟ تقریبا نیم زانو بود. نیم زانو؟ او ماشاءالله. خب چی رقم بود منطقه امسال؟ خشکاو بود، تراوی بود، چی رقم؟ والا سیاوچه امسال قد پارسال خیلی از بی‌آبی رنج برد. خب، پس امسال دیگه خیلی از باریدن برف مردم خیلی شادمان شده، آره. دقیقاً هم کلگی دیگه، یعنی احساس داره دیگه نسبت به باریدن برف. خیلی خیلی. خب بیا دیگه، خدا خیر پیش کنه. یکی برف میده، برکت چند میده. همون درسته یا نه؟ زنده باشی لالا. جور باشی، تشکر. آقای احمدی عزیز. جان. حالا هم دیم بسته عمومی دیگه، پیش خانه اینا. استاد هر روز اینجا یک رقم شلوغه، یک رقم موتر کج مرتشتو نمیده. امروز ما سوزی ده کار شده، جز انزی لالا اینجا ده بازار هیچ کس نیه. این که دکان میگه ما دکان باز نانم، ای غرفه که جور کده اینجا. از بالا برده. چطور آقای ابراهیمی عزیز؟ جانمند، جور، صحتمندی و خدا خوشه؟ شکر، زنده باشی. راستی ما خو می‌شناسم تو را، نه؟ اصلا شاید دوستا و بیننده ها نشناسن. خود خو معرفی کنو. گرچند شاید تور زیاد دوش که پیش ولسوالی اونجا عرضه نویسی داره. آره. یوسف ابراهیمی هستم. یوسف ابراهیمی. آقای ابراهیمی عزیز، اصل جایت از کجایه؟ اصل جای از ما از مهاجرین بوسر. مهاجرین بوسر؟ بله. خب از چی مصروفیت ها دارید اینجا؟ همینجا یک مصروفیت عرضه نویسی پیش ولسوالی. عرضه نویسی پیش ولسوالی. کسایی که در خارج اونجا دیگه حتما هم داد پالیت دیگه. شاید بشناسه. آره. خب طرفای بوسر خبر داری چند برف زده؟ والا اونجا احتمالاً نسبت به اینجا زیادتر برف می‌زنه. خب اگه اینجا 30 سانت باشه، اونجا چنده؟ اونجا احتمال 1-2 سانتی اضافه تره دیگه. گرچند مو سن سال مو کمه، نه؟ باز نظر در تجربه ای که داری، امسال چی رقم زمستان داره؟ والا امسال از بهار میگه که زوال خو پیدا دیگه، نه؟ هم مثلا می‌زنه. امسال نظرم نسبتاً سالی که نیکوست از بهارش پیداست. این دفعه سالی که نیکوست از زمستانش پیداست دیگه. آفرین، سال نیکو مرخم دیگه. اول شه. آره. به خاطر از که از پیش هواشناسی ها که مثلا سیل می‌کردی. آره. مثلا سال قبل، نه؟ آره. اگر 100% بود، او بخیر امروز که بارندگی بود، او بخیر نصفه می‌شد، نه؟ آره. ولی این سال فضل خدا را هم هواشناسی که میگه او دقیق فعلا نمده. آره. خب پس در آخر چی گفتنی داره ولی بیننده ها؟ گفتنی بخش بینندگاه دیگه، هر جایی که هسته خوش سلامت باشن، ها؟ زنده و سلامت باش. که زمستان خوبی بخش همگی آرزو می‌کنم. زنده باش، جور باش. خب با شما برم از لاله یک چیز بخرم. مالټه چیزا بخوام. بچم چندی میدی نمیدی، همون تو آقای مهدی. لالا مالټه خو دری دیگه، نه دیگه چیز دیگه نداری. خو اینال مالټه چندی میدی کیلو بلده از ما؟ 40 روپی، 50 روپی، 60. کدامش 40 روپی، کدامش 50 روپی، کدام؟ 40، ایش 50، ایش 60. خو هم 60 چمز کټک کټش، یا؟ خو هم یک چند کیلو که مار بیده، ولی چه رنگ داره بخو. چند کیلو شنه؟ چند کیلو؟ 3 کیلو، 4 کیلو بیدی، بیلا مبری دیگه دی برفا، یا؟ برک سه، احمدی بیا لی تو خوش کن. دیگه از خیلی داره اینجا غیر از مالټه؟ موز، باینجان. امی ترکاری از کجا پیدا کنم ما؟ این دکان خو بسته. تو خودت نمری بلده از بال؟ آفرین، راست میگی. احمدی اتای گنده گنده‌ش نیله. خیر، اره، از این تمام پوش کرد مبری. لالا کیلو چند میده؟ کیلو 60 روپیه. لالای تو چطوری، خوبی؟ بخیر، سلامت. چطور قد بارندگی امسال؟ قد بارندگی خوبی. خب، امی منطقه شما ده کدام منه؟ منطقه از ما هست در قلعه جرنیل. خب، قلعه جرنیل چند برف زده؟ برف زده گو 20 سانتی، 25 سانتی. او، ماشاءالله. باز اینجا پارو دست که دادن ندی، دکان مکان جارو می‌کرد، چرا خان؟ اینجا کم دکان جارو کنیم، آره. خب، دکان از خود بود یا نه کرایی جارو نه؟ کرایی جارو دیگه، چهار پنج دکان جارو کنیم. چهار پنج دکان؟ آره. باز چندی می‌داد این دکانا؟ 50 روپیه شد، یک 300 روپیه. خب، برو خوبه دیگه، روزانه برو شده دیگه، واقعا. آره، امیر گلپی خریدم ببرم اینجا گلپی دهیم دیگه. گلپی دیگه یک چیز خیلی قشنگ، اما تو زیبا و یک چیز خیلی بامزه. آره. زنده باشی لالا جان، جور باشی. آقای اسکین توم زنده باشی. تو چطوری لالای، خوبی؟ جان مند جوره؟ سلامتی؟ زنده باشی. سنگ جور بخیر. یعنی چطور قد برفباری؟ امیال چی رقم مباره به نظر تو؟ لم لم مباره. لم لم مباره. اور که چیم گده لم لم مباره. باران غم بله چه؟ بله شلغم مباره. بله شلغم مباره. برو یک دو دونه شعر دیگه هم بگی. خب، یک دو بیتی از خود میه؟ برو مور یک دو بیتی رو بگو. البته یک شوخی هم طنزآمیزه. خب برو، من رقم باشه. نم مباره بوی تو میه. خب. عطر خوشبوی غنچه موی تو میه. خب. دلم از کوټه و غم در گرفته، خبر شدم که صبا شوی تو میه. اشهد ان لا اله الا الله. دست درد نکنه واقعا. تشکر، زنده باشی. خب دوستای عزیز، ای بود ویدیوی برفی از مو. امیدوارم که خوش شما آمده شه. اگه خوش شما آمده، ویدیوهای از ما رو لایک کید، چینل هم سابسکرایب کید. جهان سپاس از تک تک شما. خدا یار و نگهدار.